السلام علیکم، راجہ بشارت حاضر ہیں جی تساں نی خدمت وچ نویں پٹھواری ویڈیو نال۔ تساں نے پیار محبت نا بہت شکریہ۔ میں نا کچھ عرصہ پچھے تھوڑی جی طبیعت خراب ہوئی گئی سی، کوئی بخار، نزلہ، زکام، تے جس نی وجہ سوں تھوڑی دیر ہوئی گئی۔ تے تساں نا جڑا پیار آ، تساں نی جڑی محبت ہی، تساں کمنٹس کرنے ہو، تساں جڑا ویڈیو تکنے ہو، تساں نا بہت بہت شکریہ۔ ناظرین، اج نی جڑی یہ ویڈیو ہے، یہ تائے نتھو نے بارے چ۔ اساں نے دور ایک گراں آ، تے اتھا رہنے سے رشتے نے اساں نے تایا سے، تایا نتھو۔ تے بس او کلے ہی اتھا رہنے، باقی انہاں نے رشتہ دار وغیرہ سارے اساں جڑے آں، او پنڈی اتھے اسلام آباد شفٹ ہوئی گئے آں، کوئی انگلینڈ چلے گئے، کوئی کدھر چلے گئے۔ تے اساں نی جڑی برادری ہے، اس نے چو تایا ہی رہی گیا سا۔ ہویا اس طرح کہ اتھے ایک روز پنڈی وچ اطلاع آئی کہ تایا نتھو نی مجھ فوت ہوئی گئی۔ او اگے پچھے خبر پھیلی جس ویلے، تے ساریاں سوچیا کہ گچھنا چاہی نا، گچھی افسوس کرنا چاہی نا تائے نال۔ او قدرتی دو ترے چھٹیاں کٹھیاں آ گئیاں سیاں۔ اور اس نے علاوہ اے وی سا کہ انگلینڈ سوں دو فیملیاں آئیاں ہوئیاں سیاں، او وی اتھے اسلام آباد پیاں رہنیاں سیاں۔ تے او جی ایک دوئے کی میسج ہوئے کہ جی جلیے گراں، پرانے گراں تے گچھی تے تایا نتھو کی جڑا اس نے افسوس کری کہ اس نی مجھ فوت ہوئی۔ انگلینڈ سوں وی دو فیملیاں اتھے آئیاں سیاں اسلام آباد، ایک چاچے مچھمنے نی فیملی سی تے ایک جناب چاچے ٹڈل نی فیملی سی۔ معذرت اے چاہنا آ کیونکہ ناں اساں، تساں کی پتہ کہ پٹھواری لوگ سدھے ناں تے کسے کی بلانے ہی نہیں، تے اساں کی تے ہن اتنا عرصہ ہوئی گیا، چاچے مچھمنے نا ناں وی نہیں پتہ، نہ چاچے ٹڈل نا ناں پتہ آ، اور کسے کی تساں کی پتہ ہے پٹھواری لوگ اساں جڑے آں او اسے طرح کرنے آں۔ او جی فیصلہ ہویا جی کہ چلو جی جلیے جی۔ تے کافی فاصلہ آ جناب، اگے پہاڑاں وچ سفر آ، پھر کری کرائی تے گچھی جس ویلے پہنچے تے اس ویلے کافی نماشاں سوں تھوڑا جہا ہی پہلے ٹائم سا۔ اتھے اج کل کدے کوئی سگنل آ گچھنا تے جڑا تائے نتھو نا پتر آ، اس کی میسج کری سٹے اس نے، انہاں کی پتہ سا کہ جناب چار پنج ٹبر پئے اچھنے، تے انہاں چاریاں کی پہلے تے پرلو پئی، انہاں کی مصیبت پئی، انہاں جناب سارے منجی بسترے اگوں پچھوں کٹھے کیتے۔ خیر، انہاں منجیاں پلے شلے سارے کٹھے کیتے، اپنے گھراں نے ککڑ شکڑ سے او جناب کوئے نے، تے جس ویلے نماشاں سوں تھوڑا جہا پہلے سارے گچھی پہنچے تے انہاں روٹی شوٹی کھلائی، سارے جناب روٹی شوٹی کھادی، تائے نال افسوس کیتا نے۔ او باقی تے جڑے کڑیاں جاکت سے، او اپنے لگی پئے، جس کسے کی تھوڑا سگنل اچھنا سا، اج کل تساں کی پتہ کہ موبائل اپر ہی لگے ہونے۔ تے باقی جڑے سے سارے او بہی گئے، تے تایا جڑا او اپنیاں گلاں سنان لگا۔ تے او سارے بیٹھے تے گلاں شلاں سنان، تے کئی تے وقت سا تے اساں نی جڑی تائی سی، او نتھو کولوں بہوں ڈرنی سی۔ لیکن ہن تائی نے بچے، بڑا بچہ جڑا آ، اس میٹرک کیتی، اس نے سوں بعد ایک جئی منشی لگی گیا، ہن اس نی شادی وی کیتی نے، اس نے سوں بعد دو نکے ہور پتر ہے، دو نکیاں ہور دھیاں ہی آں۔ تے کافی انہاں نا، تے جس ویلے او زنانی تکنی کہ ماڑی ہن ایڈی فوج کٹھی ہوئی گئی، تے او تائے کی نہ ہن اس قابو کیتا وا۔ کیونکہ گل اے ہونی سی کہ گلے کتھے نہ او کسے نہ کسے نال بھڑی اچھنا سا کوئی چیز۔ او تائے نا جڑا کردار سا، او اس طرح سا جس طرح فلم وچ مولا جٹ نا ہونا، کہ کسے نال وی ظلم ہووے، کسے نال وی کوئی مصیبت ہووے، تو تائے کی آواز مارنا سا۔ تایا اتھا پہنچی گچھنا سا، تے تایا جناب کسے چیزا سوں نی سا ڈرنا، ڈانگ سوٹا کرنا پے، کج کرے۔ یعنی کہ تساں اے سمجھی سکو کہ تایا جڑا سا، او مظلوم آدمی جس پر ظلم ہونا، اس نی آواز بنی گچھنا سا اور اس نے واسطے لڑنا سا۔ ہن چارے ایڈے امیر تے تھے کوئی نہیں سے، تے او پھر کئی واری مقدمے کچہریاں ہوئی گچھنے سے، کج ہوئی گچھنے سے، تے او اس کی پتر اور سارے آنے سے کہ توں آرام کر، توں اس طرح کیاں کرنا ہے، لیکن او رہی نہیں سا سکنا۔ پھر وی تے کافی اس پر سختی سی کہ کہہ گل کرنی تے کہہ گل نہیں کرنی۔ ایک اور مسئلہ یہ ہے کہ اس جڑے پٹھواری لوگ ہیں، اساں جتھے وی کوئی رلی تے بہیے تے اساں نا بھیڑ ضرور ہونا۔ بلکہ اساں نی تے ہن خاندان وچ بھیڑ کی سانگ آخنے۔ سانگ تے ایک ہونا نا جڑا سانگیے بلانے، کوئی تماشے کرنے، کوئی جگتاں کرنے، کوئی اس طرح، اس طرح، تے جی سانگ آ۔ ایک سانگ اے ہونا کہ جس ویلے وی کوئی بیاہ ہوئے، کج ہوئے، تو اس نے چ ایک ہور گودم گاہ پئی گچھنا کہ جناب ایک بندہ جڑا اس کی کوئی مسئلہ ہونا، او گھلی پینا، دوسرے کئی واری تے گلاں تک ہی صرف گل رہنیاں، تے بعد وچ جناب او تپھے وی ہوئی گچھنے، تے پٹکار وی ہوئی گچھنے، تے ڈانگ سوٹے وی نکلی اچھنے۔ تو انہاں کی ڈر ایسا کہ کوئی یہ جی گل نہ ہوئی گچھے، کیونکہ رشتہ داراں وچ تھوڑا بہت ہونا نا کہ او چاچا جیڑا او ٹڈل سا، اس نال کوئی گل ہوئی گئی سی اک دو واری پہلے وی، تے او اس واسطے تے زنانی اس کی گھوری تے تکے۔ بہرحال جی چاچا انہاں کی قصے سنانا رہیا کہ کس طرح جناب ڈاکو آئے تے انہاں میکی روکی کیتا تے میں جناب ڈاکواں کی پئی گیا تے نہ صرف ڈاکواں کی جناب ماریا بلکہ کن وی پکڑائے تے بندوقاں وی کھسی کیتیاں۔ تے ایہہ جے او قصے شصے پیا سنانا سا تے سارے سنن نا سن کھیڈن، اجے تک ماحول جیڑا او بڑا ٹھیک سا۔ خیر، اے بچے اج کل نے جیڑے جاکت کڑیاں، اے تاں ایڈی جلدی سینے کوئی نہیں، لیکن گرائیں نا ماحول ہونا، گرائیں چ نماشاں آلا ہی پتہ لگنا، ادھی رات ہوئے گی، کوئی سگنل تھوڑے فوناں نے اشنے سنے، کوئی نی سنے اشنے، تے سئی گئے۔ اچھا، ہن جس ویلے سویر ہوئی، تائی اٹھی تے او ساریاں کی ٹھالن لگے، جی اٹھو بھائی، اٹھو بھائی۔ او جیڑیاں کڑیاں جاکت سے، انہاں کی جناب کوئی سلسلہ نہیں سا، ہن اٹھنے ساتھ ساریاں غسل خانے گشنا ہونا۔ تے او جیڑے گرائیں آلے ہونے، او چارے بڑی کرنے، خدمت مدد کرنے، جیڑے تے کوئی بڈھے شڈھے سے، تے او بچے جناب اک مونڈھے پر تولیہ رکھیا، تے اک ہتھا چ کروا چایا، تے او اتھے انہاں کی جناب او ہتھ شتھ دھوانے سے کھرے وچ یا اسے طرح باہر بیڑے وچ، تے مسواک شسواک آنی دتے نے انہاں کی۔ تے کئی جیڑے سے ہن او جیڑیاں کڑیاں سیاں، او کڑیاں نا تساں کی اج کل پتہ ہے کہ بڑیاں کئی ماڈرن بنیاں، تے میں تو جب تک صبح شاور نہیں لے لوں تے ماڑی تے اکھ نہیں کھلنی، تے میں تے شاور گھننا لازمی آ۔ تے او انہاں کی آکھیا کہ بھائی اے جس نہانا دھونا کرنا اس طرح ہے، تے اس کی کسا پر گھنی گچھو۔ اچھا، او جناب، او کڑیاں چلیاں گیاں کسا پر، تے جیڑے جاکت سے او دوئے پاسے چلے گئے ادھر، جیڑے بڈھے شڈھے سے انہاں اتھا ہی ہتھ پانی جیڑا او دھوئی کیتا۔ ہن جس ویلے کسا پر کڑیاں گئیاں تے اک کڑی جناب آکھیا کہ میں تو ادھر یہ نہیں، او آبشار جی بہنی اتھا ہے تے اتنا خوبصورت منظر آ تے لوک اس نا نظارہ جناب تکنے تے سہکنے۔ جس جگہ سوں وی اج کل نا بندیاں نی پہنچ سوں جیڑیاں جگہ دور ہیاں، اجے تک خوبصورت ہیاں۔ تو بڑے دور دراز جا ہی ہے تے اتھا جناب اجے تک اسے طرح خوبصورتی تے او جناب پانی ٹہہ پیا، آبشار تے سارا سلسلہ۔ تو اس کی آخن تو نہائی کن تے، نہیں، یہاں پہ پرائیویسی نہیں ہے، میں کیسے نہاؤں؟ اس آیا وہ جنگل آ، اتھا کون دنیا تکنی؟ نہیں، نہیں، آج کل لوگوں کے پاس ڈرون کیمرے ہیں، آج کل لوگ سیٹلائٹ سے دیکھنے ہیں۔ وہ اللہ نی بندی ہے، اس کی کڑیاں سمجھایا کہ ناسا آلے ہبل تو کی تکنے واسطے نہیں لائی وئی، تو اتھے نہا، کوئی نہیں مسئلہ اتھے تے۔ خیر جی، او نہائی تو اتھے واپس آئے۔ او جب واپس آئے تے اچھا، ہن جیڑا شہر ہونا اساں نا، اس نے وچ نا اساں نے بڑے نخرے تے اساں نے بڑے سلسلے ہونے، مجھے تو شوگر ہے، مجھے تو بغیر چینی والی چائے دے دے، میں ٹھنڈا تو بالکل نہیں لوں گا۔ اچھا، دوا جس ویلے بندہ اچھنا، او پچھنا، آپ کیا لیں گے؟ میں تو کافی لے لوں گا، میں جناب بلیک کافی لے لوں گا، آپ کیا لیں گے؟ ہن گرائیں وچ اے ہونا سلسلہ کہ اتھے تساں کسے ماتمے پر چلے گئے چھو، اتھے تساں کسے شادی کسے پر، تو کسے کول پچھنے نہیں۔ او اک بندہ اچھنا جناب، اک جاکت اس بڑی ساری اک او سینی چائی ہونی، سینی آخنے ٹرے کی۔ تے او سینی جی چائی تے اچھنا تے اس نے بہت ساریاں چاہ ہونیاں پئیاں ہوئیاں۔ تے چنگیاں دودھ آلیاں جناب، دودھ پتی ٹائپ چاہ ہونی تے او سارے چائی گھننے تے کوئی بھی نہیں آخنا کہ اس وچ میٹھا گھٹ ہے، تے کوئی بھی نہیں آخنا اس میں پتی تیز ہے تو کم ہے۔ تے اسے طرح یا روح افزا تے کوئی شربت بنائی تے آننے تے او بھی سارے جیڑے او چھکی گچھنے اسے طرح۔ لیکن اساں جوں اتھے شہراں وچ آباد ہوئے ہاں تے اساں نے بہت بڑے بڑے کھیکھڑ آ گئے۔ اساں کی جناب بہت ساریاں گلاں آ گئیاں تے او جس ویلے تائی، اچھا، بدل لگی پیا۔ ہن بدل لگا ہوا جناب، پہلے بھی دو ترے روز بدل لگا سا تے او ہر چیز سجی ہوئی تے تائی چاری جیڑی ہے او چولہے وچ، چولہے پر چاہ بنائی۔ او جس ویلے چاہ گھنی تے گئی تے اتھے اک او کڑی انگلینڈ آلی جیڑی سی، او آخنی، نو، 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 I hate tea، میں تو چائے پیتی نہیں ہوں، میں تو جناب کافی پیتی ہوں۔ اس آخیا، کافی کیڑی پینے ہو؟ میں کاپیچینو لا دو، کاپیچینو۔ اس آخیا، کاپیچینو؟ چاری بچی جیڑی سی، او پریشان ہوئی گئی۔ تے او جس ویلے انہاں سنیا تو جیڑے ٹوک سوسو آئے سے، اس جس ویلے کڑی سنیا تو آخنی، اس کے لیے کاپیچینو آئے گی تو ماڑے واسطے لاتو گھنی اچھو، لاتو گھنی اچھو ماڑے واسطے۔ او اگے دوئے جاکتا کول گئی چاہ دینے واسطے، تے ہن جس ویلے جاکتا تکیا، اک لاتو منگانی پئی تے اک کاپیچینو منگانی پئی، تے او آخی نا پیو نے کسے ریستوران اپر آئے سے تے او آخنا، میرے لیے جوس لے آؤ۔ آخیا، جی کیس نا جوس؟ ہے پامی گرینیٹ۔ پومی گرینیٹ اے کیڑا جوس ہونا؟ او چاری جناب بچی جیڑی سی او اندر گئی۔ اچھا، اے جس ویلے سارے اٹھے تے حساب کتاب ہوا نا، تے زنانی ایاں اشارہ کیتا تائے کی جے اندر چلاں گو، کہ راتی نی تے گل سی، چلو بیٹی کی نیرے شیرے ہی تے ہن کوئی گل بائی بیٹھا تے کوئی جھگڑا ہوئی گیا سی، تے تایا اندر بیٹھا پیا، اوہ حقہ چھکے تے کھنگے پیا۔ تے او بچی آئی، تے بچی اچھی تے بھراؤ کولوں پچھنی اندر کہ کپیچینو کیا ہونا؟ اس آخیا، او کپے چینی بائی the, اور کیا ہونا کپیچینو، ایہا ہی ہونا نا۔ زنانی دوسری آخنی، میں لاتو پیساں۔ اچھا، اس آخیا، لاتو کیا چیز ہونی ہے، تے اساں کی پتہ ہی کوئی نہیں۔ تے دوا ہے، دوا تے آخنا میں پومی گرنیٹ آ کوئی چیز، او اس نا جوس پیساں گرنیٹ نا۔ اچھا، ہن جڑا تایا ہا، او پیا تکنا سا بڑی دیری سوں۔ اس تکیا کہ اے جناب جڑی ہے اپنا تائی، اس سوں پہلے تائی بنائے پراٹھے، دیسی گھیو نے پراٹھے، تے نال جناب مکئی نیاں روٹیاں چپڑیاں ہوئیاں، تے انہاں اپر مکھن رکھیا، تے انہاں اپر سریاں نا ساگ۔ انہاں آخیا، اے باہروں بندے آئے تے جناب بڑے خوش ہوسن۔ تے او کنی تے گئی سی تھوڑی دیر پہلے۔ اتھے بھی بہت ساریاں جناب، "او نو، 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 تے بہت آئلی ہے، بہت آئلی ہے، میں تو براؤن بریڈ کھاتی ہوں۔" او آئی تائی، اس آخیا، "اے براؤن بریڈ کیا ہونی؟" تو جاگتا آخیا، "اے چھلورے نی روٹی ہونی۔ تے اس طرح کر جے چھلورے نی اک روٹی پکائی دے انہاں کی۔" اس آخیا، "چھلورے نی روٹی ایڈی کھوری ہونی، اس نا جناب نازک بچی گیا، اس نی جیب سی سب کچھ چھلی چھولی گیا۔" آخنی، "نہیں، اے آخنیاں جے مٹے کرنے پراٹھے تے چیزاں کرنیاں تے چھلورے نیاں کھانے۔" ہن اپروں جس ویلے اسے تکیا کہ کوئی چھلور پیا منگنا، اساں ایڈی انہاں نی خدمت خاطر کیتی تے کوئی لاتو پیا منگنا تے کوئی جناب گرنیٹ پیا منگنا۔ او تایا اٹھیا۔ بس او گل اوہے جس طرح تساں کی پچھلی واری او ماسی نی گل سنائی سی، اسے طرح تایا اٹھیا تے تائے نا جناب او بالکل جس طرح سلطان راہی اٹھنا، کوئی آواز مارنا تے اسے طرح۔ تے تایا سدھا باہر گیا۔ تے آنا، "وے لاتو کون منگنا؟" ہن سارے چپ کر رہے، "نہیں، نہیں، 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 کوئی نہیں، کوئی نہیں، کوئی نہیں۔" تے او جڑا نکا سا تائے نا، او آنا، "آہو جڑا مٹا جیا عینکاں آلا یا، او آنے سا لاتو دیو۔" تایا گیا تے اس کی گچھی تے لتو لت شروع ہوئی گیا۔ او جناب چیکو مارا، او اٹھیا جناب، چاچا مچھمنا وی تے چاچا ٹڈل وی، اس کی پکڑن، وا کیاں مارنا ہے اس کی، او چاچے ٹڈل نا پتر سا۔ تے اس آخیا، "اے میں تساں نی ایڈی خاطر پیا کرنا آں، تے ایڈا مہاڑا کوئی اتھے پیو نا بیاہ سا یارا، اپروں مہاڑی منجھ مری، سارا کہی، تے تساں اے عجیب عجیب جیاں گلاں دسنے ہو، تے اچھی تے مہاڑے نال اے کھینکھڑ تے چالے کرنے ہو، تے اے کیا طریقہ آ؟" اس نے سو بعد تائے تکیا اس کی آخیا، "اے گرنیٹ کون منگنا سا؟" او فر نکا بولیا، "اے او جڑا پتلا جیا لمیاں بالاں آلا۔" تائے نتھو آخیا اپنے پترا کی، "اس طرح کر نا، گو نے شہر، اتھے اک افغانیاں نی دکان ہی، تے اس نے کولوں نا قسطاں پر گرنیٹ کنی آ، تے میں اس کی گرنیٹ وی کھلاں۔" او جی جس ویلے چاچے ٹڈل کی لتاں شتاں ماریاں دویاں کی، چاچے آخیا، "جے کچھ دینے اساں تے کھاؤ، رامے نال گلاں کرنے ہو تساں۔" ساریاں لکڑیاں سجیاں تے بلیاں ہوئیاں ہیاں تے پھوکاں ماری ماری پھوکنی نال تے زنانی ماری نی ساری پھوک مکی گئی۔ تے تساں نے نخرے نہیں ختم ہونے۔ پتہ نہیں کتھے نے ہلے ہو۔ خبردار جے کوئی بولیا تے۔ ایڈی خاطر کرنا یا میں سرا اکھی پر تساں کی چایا وا تے اپروں تساں نے اے چالے، اے نخرے، اے چالے گچھی کسا ہورا کی دسیا ہے؟ اے تاں مزمان آئے ہو تے رامی نال رہو تے روٹی کھاؤ تے گھر گچھو۔ او جناب سارے جس ویلے تکیا تے اٹھی تے ٹرن لگی پے، ناراض ہوئی گئے سارے۔ او جناب تائی تے اس نے بچے منتاں ترلا کرن، تائی جناب رولا بائی دیتا، وہ بڈھیا، وہ کپتیا، وہ فلانیا ٹینگیا، جو کچھ اس ویڈیو چ میں دسی نہ سکنا، کہہ کے جا کے تے اس کی ترکی ترا کی تے اندر کھڑیا نہیں۔ او جس ویلے سارے ناراض ہوئے نا، اتھے یارا بندیاں آلی کوئی حالت نہیں، اساں آئے ہاں تساں کول منجی نا افسوس کرنے، تے تساں اتھے کیا سسٹم بنایا تے جناب اس طرح کرنے ہو اساں نال۔ اچرے نا جڑا چاچا مچھ منا سا، او گیا گچھی تے کھلی رہیا، جتھوں باہر نکلنے سے گیٹ جیا لگا سا نیلا جیا، اتھے۔ اتھے گچھی تے اس آخیا کہ سارے واپس جلو، اپنی اپنی جائی پر چلے گچھو۔ تساں اتھے گرائیں چ آئے ہو، ایڈا سوہنا اتھے چشمیاں نا پانی ہے، تساں منرل واٹر منگنے ہو تے تساں لاتو تے کہہ کج منگنے ہو۔ اے ہر بندے اپنا اپنا بیگ چایا۔ چلو جے اس کی کوئی مجبوری ہے، کوئی حساب ہے تے اپنے گھروں کنی تے اچھو یار۔ اے تساں کی چیزاں کتھے نصیب ہونیاں؟ اے تازہ ہوا، اے تازہ پانی، اے تازہ مسواک کرو، باہر گچھو، جنگل پانی کرو، نالے مارننگ واک ہوئی گچھا سارا کچھ۔ ایک بندہ آیا، او بیچارہ، اس نی ایک محدود آمدنی ہے، او گرائیں چ رہنا، اس تساں نی اتنی خدمت کرنا پیا، کروے چائے ہوئے جاکت جی جی کرنے تساں نے پچھے لگنے پے۔ او تائی چاری بیمار ہی، او کیڑے ویلے نی اٹھی جناب، او مکئیاں نیاں روٹیاں پکانی پئی، تے مکھن، تے ساگ، تے سارا کچھ، تے اے نعمتاں چھوڑی تے تساں ایویں جناب اے کھیکھن کرنے ہو تے سارا سلسلہ کرنے ہو۔ سارے گچھو تائے کول معافی منگی ہے۔ اور ایک گل یاد رکھو، اساں اتھے آئے آں نا، تاں اساں انہاں نا خرچہ نہیں کرنے تے آئے آں۔ اساں سارے جڑے وے اپنی اوقات نے مطابق چاچے کی پیسے دیسن، چاچا ہے کہ نہیں جائی ترے منجی کنسی انشاءاللہ۔ اور جو کچھ باقی سلسلہ ہویا یارا، اساں نہ تایا آ، اساں نہ جناب سارا او خیال کرنا، اساں ساریاں نا بڑا بھرا آیا رشتے وچ، تے اس طرح کم کرنے ہو۔ اس ویلے پھر ساریاں کی پتہ لگا کہ یار اساں اے جیڑی کم کرنے آں، اے زیادتی کرنے آں۔ تے تساں وی جس ویلے گراں گچھنے ہو کہ ماتمے پر گچھی تے لوک نخرے کرن لگی پینے۔ او چارے اپنی طرفوں تساں نی خدمت کرنے، سارا حساب کتاب کرنے ہو۔ ماتمے پر چلو تساں کی بھکھ لگی، جیڑے کوئی چاول شاول دینے اتھے چائی گئے۔ اتھے میں تکیا جناب، اے بوٹی بائی آنے نا، اے گرم چاول کنی اچھے نا، اے فلانا کنی اچھے نا۔ اور اسے طرح تساں کوئی وی چیز ہووے، اساں نے گرائیں نے لوک بہت پیار کرنے آلے، بہت ہی اچھے لوک ہے، اور تساں جس ویلے انہاں کی ملنے واسطے گچھو تو انہاں نا خیال رکھو۔ تساں آکھیا جناب اپنی اکھیں ڈائی سٹنے، اور تساں نی اتنی خدمت کرنے۔ تے ناظرین، اج نی بس ویڈیو اتنی، تے بہت بہت مہربانی۔ چینل تکنے رہیا کرو، چینل تکنے رہیا کرو تے ہوراں لوکاں کی وی اے ویڈیو بھیجا کرن، اور وی سبسکرائب کرن تے انشاءاللہ تساں نال ملاقات ہونی رہسی۔ بہت بہت شکریہ، اللہ سوہنے نے حوالے۔